السلام علیکم۔ سیاچن ٹائمز چینل کھہ نہ پروگرام سودے چن بلتستان جُو بیاس لہ کھورے غلام عباس سودے تھونسید۔ گوپی پروگرامی خپیری ژھیر پو ن٘تی تملونگ گئے توسینگ نہ بیونگس، گئے وخ لہ گئے ملسی کھہ زیربی اِن زیربی ژھیرینگ یودپا۔ دیرِنگ ن٘تی تملو نِ٘یس خسُومی فشدپو جوا بید۔ فشدپا فیو دے خپیرو بی ہرکنگ پو ایکھہ چھُت چُوکپو لہ زیرید۔ اردو پون٘ی دو لہ تعبیر یا تشریح زیرید۔ دیرِنگ تمژھیری گو مہ گوہی تملو، سنِنگ تم مہ زیر چھدپا یود، ژھہ تم مہ زیر گیودپا یود۔ سنِنگ تم ن٘تی خسنگ زبسی سِر کُن لہ زیرید۔ دو یری کھوقپِنگ یودپی نمزو سِر اِن، ایکھہ رگاکھن چِک لہ زیرس ینگ دو سِرِنگ مہ کھٹفا اِن۔ یری کھوقپِنگ مہ کھٹپا نہ ینگ چی کھوقپِنگ نام کھڑے۔ نِ٘یسی کھہ دے رگاکھن پو نہ ینگ چھدپی سہ جق چی تھونید۔ دیونگ دنیائی ٹھرِم اِن۔ مہ فلانگو تم لہ سی کھہ چھدپِن۔ مہ خسم ہلچے رگی فیُونگ نہ حقی ژھرمنگ چھدے گوا یود۔ رگاکھن نہ چھدفی کھہ ہرژق یری ستروق رگوے سِر پو کھورے چھدید۔ یان٘ی خسنگ زبسی تم کُن ژق تھُوسے کھو لہ زیرے یود۔ یو فری زیرسید، سنِنگی خسنگ تم مہ زیری رگے رگاکھنِنگ نُو ارے جق چِک نہ رگہ سونگسے لسی رمپنگ چھدے گوا یود۔ یری رمپی کھہ بیُونگفی می رگاہن پا دے چھدفی رگاہن پو شِدیا نہ زدوکھر ٹھریلبا ژھیربا منگمو اونگمی جِکھمو دُوگید۔ چا؟ یری تم لسی سِر گنگمہ یان٘ی کھو لہ زیرے یود۔ یو فری زیرے سہ یود، مو تی میُونگسی سر مِن سِر مہ مِن۔ یا تملو بی اے پو چِک پو۔ ژھہ تم مہ زیر گیودپا یود۔ چِک نہ یانگ درامید سونگ نہ کھو لہ فوقپی کڑے یا بگیاسنگ چی ملا مہ بیوس۔ رگی ژھونپا تم ژھون ہلچیو دُوکپِن۔ ہسکے کھو نہ دُومی سہ جق چی تھونمد۔ دے جق لہ غدونگ لہ ہلتادو چی یوق۔ مید نہ دے جق لہ گیودپی زان٘ا گوے اِن۔ ن٘ا سی کھو لہ دی سنِنگ خطولبی بگیاژھنگ پو چا بیاس ہے۔ گیودپی ہرتا تنگسے مِہ نونمہ گوے اِن۔ دیرِنگ جوا بے نِ٘یسی ریسی تملو۔ رین چِک دُوکپا مہ شیس نہ رین گیا لونگس۔ ڈرون سوالیونگ نُو مجلس کُنِنگ نُو شیس علمی اشیونگ سہ اون٘ید۔ نسو ژھرمونگ سہ اون٘ید۔ بزرلوکسی اشیونگ سہ، ڈرونگ نہ یُولی ژھرمونگ سہ، جوان کُن سہ ن٘ا ژوخپو فلانگو پا سہ۔ مجلسِنگ نُو سوسوے ستروق رگو نہ بیوربی دُوکسے ملژھے سہ دُوگید۔ دو ن٘وزِن مہ بیا مجلسی اینا یارپو سونگسے دُوگید۔ ژھرمے چِک تھونید، کھو لہ لنگسے دی ژالے نُوربا فوغید۔ شیس علمی اشی چِک تھونید۔ دے من نہ نسو ژھرمے چِک، دہنہ بزرلوکسی اشی چِک شخسید۔ دو بی ہرژِس پو کھو لہ ہُور ہُور لنگسین تھُور ژالے تھُور ژالے نُوربا فوغید۔ اِنا چی واہوے اِنپا، رین بگیا لنگسین زگورول لہ نُوربو پا، گوپا کھوانگ کُھوری ملسو ن٘وزِن بیاسے تُھورپا لے دُوکسے ژُوک نہ۔ یانگ گونگما لے شوخ زیربو بیورچن اِن، تھُورپا لے نُور زیربو پا۔ دو سونگ مجلس کُنِنگ نُو سوسو دُوکپی ملسو ن٘وزِن بیو۔ اون٘ا انسانی خسون لُوکسی دُوک لنگسی کھیونگ کھیری سہ سترانگ چی دُوگید، سترانگ بُوی دُوگید۔ دو سہ ن٘وزِن گو۔ کھوانگ پو دو مین، چھوغو ڈیانگ منی ہڈیانگ شِن چی تیانگید۔ سوسوے شنگ ژھور کھور کھرم ن٘وزِن مہ بیا، سمنگسے ستدید۔ ژغسِنگ بگیانگسے چھونگفو بدون٘و اِن، دینگ نہ ستروق بُودپو ہرکہ اِن۔ ہرتخفو چنگ میدپی چھوغو تم لسِنگ نُو لق تنگید۔ لس جُوک لقپِنگ نہ سترب پو سہ بُودے گوید، ایپچنی نہ کنگمو سہ بُودید۔ یا دے وخ لہ زیربی اِن، رین چِک دُوکپا مہ شیس نہ رین گیا لونگس۔ خسُومی ریسی تملو، توا نہ بیاس نہ سکینوق، رگوم نہ بیاس نہ فے۔ ستروق شخ چِک تو کھُوتی لدن لُوکسی سنیوق نہ تھیسے خسونے دُوکپِن۔ انسان لہ ایکھہ تھونگفو تھونگفو اشی بے اِن۔ یان٘ی فیاق بے تھونگما نہ بلبِس کُن کھُودان٘ی سہ یری فیاق بے خپے بے اِن۔ یو ژوخپو مثال تمژھیر مہ منگمو یود، خپیرو زدم سہ جوا بید۔ انسان لہ چی لوبژید نہ لس نہ منگفو کھوانگ نہ یمبو کھوربی رگاکھن کُن شِدیا نہ لوبپِن۔ سمندرِنگ چھونگ نہ رگو لہ پَیُو چھُو بیارے مید نہ مِہ کھدپِن۔ فارسی پون٘ی سی زیرے یود، صحبت صالح تورا صالح کُنت۔ یان٘ی سُو نہ یمبو دُوک لنگ یقسے یود نہ دو بی شرِنگ تھینے مین نہ مِہ کھٹپِن۔ دو لہ رگاکھن ہلتسے زُون زیربی فلِن اِن۔ دوسے وخ نمزہ لہ فسورو گوا گوا ن٘تی موتی میُون٘ی زیرے یودپی دی شنگ ژھور نہ رِنتھوس تملونگ ن٘تی بری نہ ستورین یولین گوین اون٘ین یود۔ دو لہ ن٘دانگ سہ دی تملونگ کول بی سنا بے سنیوخ بیوس۔ ن٘دانگ چِک چِکپو لہ تھونسا چُوک۔ ن٘دانگ زیربا میدا یو ن٘ا لہ شیر بیوسی زیرے۔ ہرکونگبُوی اوت چِک لہ ایکھہ اوت بگیا سپربا ینمن۔ مید نہ یا اوت چِک پو لا سونگ نہ ننگ پو ٹھوب سونگ ینگ، دو سونگ نہ ن٘تی پھسکت پو نہ دی تملونگ ستوربی مین۔ یا دیرِنگ خپیری ژھیر پو یہ یقس۔ ایرے سی ینگ تملو نِ٘یس خسُومی شدپو کُھورے اونگ کھن۔ یلے جُو، خدائی فقرِنگ۔